الائي ڪڏهن اهو گهر آباد ٿيندو. ڪڏهن اسان جي ساهيڙي پاڻ اچي هن گهر کي روشن ڪندي. راڻي، هن واري سڀ شهر ويا آهن. چون پيا ته پهريان ڪاڪا هوتو کي ڳولينداسين ۽ پوء ڪم ڪنداسين. مون کي پوري اميد آهي ته رانجهڙ پاڻ سان ڳولي انهن کي وٺي ايندو. خدا ڪري اچن. باقي ڪاڪا هوتو وڏو ضدي آهي. راڻي، جيڪڏهن ضدي نه هجي ها ته هتان سڀنين کي ڏک سور ۾ ڇڏي نه وڃي ها. ها، پاڻ ته ويو، پر اسان جي ساهيڙي نازان کي به هن رولي ڇڏيو آهي. تون ڇا ٿي ڀانئين ته اتي نازان جا ڏينهن ۽ راتون ڪيئن گذرنديون هونديون؟ سڏڪي سڏڪي ڏينهن راتون گذاريندي هوندي. راڻي، متان شهر جون رونقون ڏسي خوش هوندي. اباڻا ڪک ڪک هوندا آهن ۽ ٻي ڳالهه ته هو اسان سهيڙين کي ڪڏهن به وساري نٿي سگهي. هر وقت ان کي اسان جي تاڪ هوندي. راڻي، جيئن اسان ان کي ياد ڪيون ٿيون، اها به اسان کي ائين ئي ياد ڪندي هوندي. وه باڪانيرا، منهن تي پاڻي بابا ٿورو هار. خبر ڪانهي ڪا ته پاڻيء جي به هتي کوٽ ٿي وئي آ. ڪٿان وڃي پري کان پاڻي ڀري ٿا اچون. جي تون سمورو پاڻي پنهنجي منهن تي هاري ڇڏيندين نه ته پوء ته مرنداسين نه. تون ڇا ٿو سمجهين ته هاڻي مان منهن به نه ڌوئان. اڄ ٽيون ڏينهن آ ته مون منهن ناهي ڌوتو. صرف گرڙي ڪندو آن. تون به گرڙي ڪر جيئن وات ۾ ڌپ نه ٿئي. اها وات ۾ ڌپ توکي هوندي، مون کي نه. نه نه، جي وات ۾ بدبوء نه ٿئي ته پوء ايڏو منهن تي پاڻي هارين ڇو ٿو؟ اڙي مان ته توهان تي پاتو هو، ماني ٿو کان ته به نڙيء ۾ ٿو هٿ وجهين، نه منهن ٿو ڌوئان ته به ڪجهه نه ڪجهه چوين ٿو. آخر تنهنجي مون سان دشمني ڪهڙي آ؟ توسان دشمني ناهي، هن ڳوٺ وارن جو پيو سوچان. اڙي جيڪڏهن تون هنن جو خير خواهه آهين ته پوء گڏهه ڪاهي ڪچا ٿن ٿو ڀري اچين. جيڪڏهن مان پاڻي ڀري آيس نه ته پوء ڍڪ به نصيب ڪونه ٿيندي. اهو به مالڪ جو شڪر آ جو مان تو وٽ مهمان ناهيان. مان پاڻ وتان ٿو ٻين جي در تي ڌڪا کائيندو، تون وري مون وٽ مهمان ٿي ايندين. هاڻي سڀني کي چئي ڇڏ ته ٻار جيئن پاڻي ڀري اچن نه. ته دلن ۾ وجهڻ کان پهريان انهن کي باهه تي گرم ڪري اٻاري پوء دلن ۾ وجهي پوء پيئن. پر مجيري، ايترو ڪشت ڪير ڪندو؟ ڀائي جان کان وڌيڪ ڪهڙي محنت آ ٻي؟ جيڪڏهن اها پاڻيء مان هڪڙي کي بيماري ٿي نه ته اها بيماري ڳوٺ جي هر ماڻهو کي وڪوڙي ويندي. مان سڀني کي سمجهائي ٿي ڇڏيان. مالڪ سائين اسان سڀني کي بيمارين کان پري رکندو. آمين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.